کارن کا صاحب، جناب زوار صادق حسین بلوچ صاحب سیت پور، انہاں دے بعد خطیب آل محمد، شہنشاہ فضائل و مصائب جناب پروفیسر حسنین عباس صاحب کروڑ، انہاں دے بعد سید الذاکرین کارن کا صاحب، ادیب الذاکرین، نفیس الذاکرین قبلہ سید ساجد حسین شاہ صاحب بخاری ڈیرہ اسماعیل خان، انہاں دے بعد قابل قدر واجب الاحترام آپ نوں ہک قصیدہ مصور غم سید عمران حیدر کاظمی صاحب بورے والا، اور اخیر تے انشاءاللہ جناب سید اقبال حسین شاہ بجار، بآواز بلند صلوات۔ سورۃ فاتحہ۔ جتنی مومن موالی ایں جہان توں رحلت فرما ڳن، بالخصوص میرے چاچو امیر بخش خان تے فقیر بخش۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ پاک اللہ سورۃ اخلاص، سورۃ توحید دا پڑھیا ثواب چہاردہ معصوم علیہ السلام دے دربار وچ پیش کریندے ہیں۔ اتھوں جیڑھا ثواب ملے، ہدیتاً، تحفتاً، جتنی مومن موالی ایں جہان توں رحلت فرما ڳن، ساریں دے روح کوں پہنچے۔ انہیں دے روح کوں پہنچے جنہیں دا فاتحہ پڑھݨ والا کوئی نہیں۔ بالخصوص حاجی طفیل حسین دے جتنی بزرگ، مرد و مستورات، چھوٹے بڑے، ایں جہان توں رحلت فرما ڳن، ساریں دے روح کوں پہنچے۔ درجات بلند فرما، صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہم صل علی محمد و آل محمد، بآواز بلند صلوات۔ تساں سارے مومن بہتر ڄاݨدے وے، اے میرا گھر ہے تے میرے بھرا ہن۔ چاہے ٻئے کوئی مہمان آ ونڄے نا تاں اساں پڑھاݨی ہوا۔ ہݨ قبلہ صاحب پڑھسن، قاری صاحب وی پڑھسن، ٻئے مہمان جیویں آسن او پڑھسن، اساں میزبان ہیں۔ میں تے واسطے ٻہہ ریہاں۔ ہݨ اگر جناب دا موڈ ہووے تاں میں ذکر پاک شروع کراں۔ تہاݙی حیاتی وسدے رہو۔ عظیم تحفہ جلی نہ ݙیندا۔ عظیم تحفہ جلی نہ ݙیندا، ولا نہ ݙیندا، ولی نہ ݙیندا۔ ایندا اے مقصد نہیں بندہ تھوڑا پڑھے یا اے بانی ہووے تے ولا بے غوری کر ٻہو۔ ماشاءاللہ، ہݨ ہر کہیں دا لنگر ہضم تاں تھی چکے، جتنی کہیں کیتے ولا ہی ہضم تھی آیا ہوسے۔ ہݨ ݙو واری بندہ اوکھیں ٻلیندے۔ خان صاحب، بندہ سلیم بھائی یا زیادہ رڄا ٻیٹھا ہووے یا زیادہ بکھا ٻیٹھا ہووے۔ ماشاءاللہ، ہݨ گھنٹہ تھی ڳئے، سارے لنگر کر آئے ہو۔ اڄاں کہیں مزید کرݨے تاں شام تک لنگر جاری و ساری راہسی۔ مولا انہیں دے مال رزق اچ برکت عطا فرماوے۔ حاجی صاحب ہوریں کوں مولا وسیع رزق عطا فرماوے۔ عظیم تحفہ جلی نہ ݙیندا، ولا نہ ݙیندا، ولی نہ ݙیندا۔ وے زوار ساݙا کیا بݨے ہا جے اللہ ساکوں علی نہ ݙیندا۔ حیدری۔ تہاݙی حیاتی ہووے، وسدے رہو، تہاݙے ویہڑے وسدے رہن، تہاݙے پتریں بھراویں دی خیر ہووے۔ اللہ تے پنجتن پاک تہاکوں وسدا رکھن۔ میں جناب واسطے ہک دعا گھن آیاں بزرگو۔ او جناب واسطے میں دعا منگݨی ہے تے تساں آمین ضرور آکھݨی ہے۔ ہو تہاکوں اللہ ݙکھاوے کربلا، تہاکوں اللہ ݙکھاوے۔ کربلا تہاکوں اللہ ݙکھاوے۔ تہاݙے واسطے دعا پیا منگداں۔ تہاکوں اللہ ݙکھاوے۔ کربلا تہاکوں تہاکوں اللہ ݙکھاوے، کربلا تہاکوں اللہ۔ انصاف تہاݙے اتے خان جی۔ کربلا۔ جتھاں ذاکر انتہا کریندن، میں اتھوں ابتدا کیتی ہے۔ انصاف تہاݙے اتے بزرگو۔ کربلا تہاکوں، ساجد سائیں دعا فرمیسو۔ حاجی صاحب۔ جیو۔ جیو جوانیاں ماݨے۔ کربلا تہاکوں اللہ ݙکھاوے۔ کربلا تہاکوں اللہ ݙکھاوے۔ کربلا جیو۔ تہاکوں اللہ ݙکھاوے۔ کربلا تہاکوں توجہ میرے پاسے۔ ݙکھاوے۔ کربلا تہاکوں اللہ ݙکھاوے۔ کربلا کیویں؟ تہاکوں اللہ ݙکھاوے۔ او ہے بخشش دی جگہ، او تہاکوں اللہ۔ ہتھ اچے، حیدری۔ کربلا تہاکوں اللہ ݙکھاوے۔ کربلا تہاکوں اللہ ݙکھاوے۔ مصرع سݨویں نا جام پور آلے، حلالیاں موالیاں دے ہاں ٹھر ویسن۔ نیاز حسین توجہ، میں پیا آہداں، نوکر ویندن کرݨ سلامی، نوکر ویندن کرݨ سلامی، ونڄ نہیں سڳدا خاص حرامی۔ تہاݙی حیاتی، میݙا ہی زور ݙیکھو تے اپݨا نعرہ ہی ݙیکھو۔ انصاف تہاݙے اتے، نوکر ویندن کرݨ سلامی، نوکر ویندن کرݨ سلامی، ونڄ نہیں سڳدا خاص حرامی، ونڄ نہیں سڳدا خاص حرامی، اڄ وی ݙر ہس غازی دا۔ تہاکوں اللہ۔ تہاݙی حیاتی، وسدے رہو، اللہ تے پنجتن پاک تہاکوں وسدا رکھن۔ مصرع سݨویں نا جام پور آلے، سلیم بھائی، میݙا مرشد، جیڑھے کربلا دے زوار ٻیٹھے وے، تساں میݙی تائید کریسو۔ تے جیڑھے نیوے ڳئے، مولا حسین دا زوار آں، جھولی چا تے دعا پیا کرینداں، مولا تہاکوں اپݨی جلدی چوکھٹ چمواون۔ بین الحرمین اچ کھڑ کے ہک نقشہ پیش کرݨا چاہنداں۔ نیاز حسین توجہ، میں پیا آہداں، ہک پاسوں شبیر دا روضہ، ہک پاسوں شبیر دا روضہ، نال اوندے غازی ویر دا روضہ۔ تہاݙی حیاتی، جیو وسدے رہو۔ ہک پاسوں شبیر دا روضہ، ہک پاسوں شبیر دا روضہ، نال اوندے غازی ویر دا روضہ، نال اوندے غازی ویر دا روضہ، جنتاں ونڈیندن ݙوہیں بھرا۔ تہاکوں اللہ ݙکھاوے۔ تہاݙی حیاتی، وسدے رہو۔ اللہ تے پنجتن پاک تہاکوں وسدا رکھن، تہاݙے ویہڑے وسدے رہن، تہاݙے پتریں بھراویں دی خیر ہووے۔ قبلہ، تاریخ اچ ملدے، تاریخ مختلف ہے۔ 13 رجب کوں میݙا علی بادشاہ بیت اللہ اچ آئن۔ سارے مومن ڄاݨدے وے۔ تاریخ ݙسیندی ہے ساجد سائیں، تریجھے ڄہاڑے یا ستویں ڄہاڑے سرکار جناب رسول پاک علی بادشاہ کوں ملݨ آئے۔ توجہ ہووے۔ ایویں اڄ ستویں ݙینہوار ہے نا، اڄ 20 ہے۔ بیت اللہ اچوں چا کے علی بادشاہ کوں سردار الانبیاء ایویں ٻہرن بیت اللہ اچوں۔ لوگ پچھݨ لڳ ڳن، سرکار، ایں ہستی دا تعارف کروا۔ سرکار، ایں ہستی دا تعارف کرواؤ۔ سرکار جناب رسول پاک انہیں دے پاسے ݙیکھ کے، جیڑھا میݙے علی بادشاہ دا تعارف کروائے، او جناب کوں قصیدہ پیا سݨویندا۔ تے بالکل قصیدہ نواں سݨویندا پیا۔ ہک سوہݨی صلوات پڑھو تے قصیدہ شروع۔ ہو لوگو، زمانے دا امیر آیا ہے، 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 لوگو، زمانے دا امیر آیا ہے۔ جیو۔ لوگو، زمانے دا امیر آیا ہے، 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 لوگو، زمانے دا امیر آیا ہے۔ خوشیاں کرو تے پچھو، ہسے جے کوئی ݙسو۔ خوشیاں کرو تے ہسو، پچھے جے کوئی ݙسو۔ خوشیاں کرو، کیڑھی ڳل؟ پچھے جے کوئی ݙسو۔ اساں ہاں شیعہ، ساݙا پیر آیا ہے۔ حیدر، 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 حیدر۔ تہاݙی حیاتی وسدے رہو، تہاݙے ویہڑے وسدے رہن، تہاݙے پتریں بھراویں دی خیر ہووے۔ سارے ٻولو حیدری۔ ݙسی ونڄاں، میݙے علی بادشاہ ایں دنیا تے تشریف گھن آئن، او ڄہاڑا کیڑھا؟ او وار کیڑھا؟ مصرع سݨوینداں، جام پور آلے حلالیاں موالیاں دے ہاں ٹھر ویسن۔ نیاز حسین توجہ، میں پیا آہداں، جمعے دے روز خدا دا شیر علی آیا۔ ہتھ اچے حیدری، جیو وسدے رہو۔ جمعے دے روز خدا دا شیر علی آیا۔ جمعے دے روز خدا دا شیر علی آیا۔ جمعے دے روز خدا دا شیر علی آیا۔ پیر دے روز علی کوں ملݨ نبی آیا۔ ہولے ہولے نعرہ حیدری۔ تساں انصاف کرو، بلوچ بݨو، جو میں بارگاہ دے اتلے پاسوں سر لئی کھڑاں تے تساں اتھے تلے ٻیٹھے وے۔ نیاز حسین، نیاز حسین توجہ، جمعے دے روز خدا دا شیر علی آیا۔ جمعے دے روز خدا دا شیر علی آیا۔ پیر دے روز علی کوں ملݨ نبی آیا۔ پیر دے روز علی کوں ملݨ نبی آیا۔ سوہݨے نبی دے کیتے، اتے چلی دے کیتے، سوہݨے نبی دے کیتے، اتے چلی دے کیتے، سوہݨے نبی دے کیتے، اتے چلی دے کیتے، خوشیاں دا ویلا ہے، اخیر آیا ہے۔ لوگو زمانے دا امیر آیا ہے۔ ہتھ اچے حیدری۔ دا امیر آیا ہے۔ تہاݙی حیاتی وسدے رہو، تہاݙے ویہڑے وسدے رہن، تہاݙے پتریں بھراویں دی خیر ہووے۔ جیڑھے مصرعے دی خاطر، مصرعے ڈھیر ہن، لیکن ہک یا ݙیڈھ مصرع ٻیا۔ ہک، اچھا، ہکو کافی ہے۔ ہتھ اچے حیدری، جیو وسدے رہو۔ مصرع سݨوینداں، جام پور آلے حلالیاں موالیاں دے ہاں ٹھر ویسن۔ نیاز حسین توجہ، میں پیا آہداں، اللہ دی قسم جڳ تے حیدر حیدر ہے۔ ہتھ اچے حیدری، جیو وسدے رہو۔ اللہ دی قسم جڳ تے حیدر حیدر ہے۔ اللہ دی قسم جڳ تے حیدر حیدر ہے۔ جیندا غلام تے سگ شہباز قلندر ہے۔ عباس شریف ہن تے لٹے ڳئے۔ اتنی نہیں، میں پہلے ہی عرض کیتے، میں بانی دی حیثیت اچ ہاں، میݙے سکے بھرا ہن تے ساݙے عظیم سفر دے ساتھی بھرا ہن۔ مولا انہیں دے ویہڑے وسدے رکھن، مولا بھراواں دے جوڑ سلامت رکھے۔ مستوئی خان وسدے رہو، سارے مومن وسدے رہو۔ چاچا شریف ہن تے لٹے ڳئے۔ ہائے او میݙا اللہ۔ ساجد شاہ سئیں، ملک دے نامور ذاکر ہو، مولا ہیں توں زیادہ بخت بلند کرے۔ حاجی صاحب، گھر دا سربراہ ٹر ونڄے نا سلیم بھائی، گھر دا سربراہ ٹر ونڄے تاں چہلم اوندے پتر کریندن۔ عزادارو، پتر ہی نہ ہوون تاں ولا بھرا کریندن۔ بھرا ہی نہ ہوون تاں چہلم آلی رات بھیݨیں رل ٻہندین۔ ہک ٻئی ݙے ݙیکھ کے آہدین، بھیݨ کجھ زیور توں ݙے، کجھ میں ݙیندی آں۔ کل اے کوئی نہ آکھے جو اے غریب ہا۔ نوکراں، نوکراں، نوکراں دھیاں دے پردے ہوندے۔ کل اے کوئی نہ آکھے جو اے غریب ہا۔ عزادارو، مظلوم حسین دے چہلم آلی ݙیہاڑ آئی تاں اوں ویلے میݙی عالیہ سئیݨ دی شام اچ ناویں پیشی ہئی۔ ہائے او میݙا اللہ۔ بس وقت نہیں، اتھوں ہک ویݨ سݨوینداں، دنیا دا دستور پیا ݙسینداں۔ کوئی قیدی چھٹدے قید کنوں، وو اوندی خوشی وی منیندن ویرے، گھن کپڑے در تے حیا ٻہندی اے جے ہووس کوئی۔ جی۔ نوکراں، نوکراں ہتھ نہ ٻدھو نوکراں۔ جی چاچا۔ کوئی قیدی چھٹدے قید کنوں، اوندی خوشی وی منیندن ویرے، گھن کپڑے در تے حیا ٻہندی اے جے ہووس کوئی۔ اے ہے دنیا دا دستور۔ ماتم کرݨے تاں میں ݙو ݙیکھیں۔ او بے وارثاں وانگوں او ݙوہاں پیو پتراں دے لتھے شام دے وچ او زنجیرے۔ اݙوں اکبر قاسم ہیو نظر نہ آوے، کھڑا رووے رت دے۔ جی نوکراں، ݙسی ونڄاں، یزید حرام زادہ، سارے لعنت کرو ملعون تے۔ جیرھے مومن رمزیں اچ مضمون سݨدے وے، بند سݨدے وے، ویݨ سݨدے وے۔ تڑپھا آلی ذاکری میں کݙیں کیتی نہیں۔ یزید حرام زادہ سپاہی کوں بھیڄا ہے، آہدے ونڄ حسین دے قیدی پتر کوں سݙ گھن آ۔ ہائے او میݙا اللہ۔ عزادارو، جیویں جڳیندیاں ہن، جیویں جڳاوݨ دے عادی ہن۔ ایں کمینے آ کے میݙے امام دے زنجیر ہلائے۔ سید آہدے ظالما، میݙا ناں نہ آندا ہاوی تاں میکوں قیدی کر کے چا سݙیا، میݙے ݙکھے زخم ݙکھائے نی۔ نوکراں، ہک کمینہ آہدے تیکوں یزید دربار سݙوایا ہے۔ سید آہدے ظالما، توں ونڄ میں آ ویساں۔ سݨسو ویݨ، عزادارو، ادھی رات دا ویلا، میݙے امام نے اپݨے ساتھی کوں جڳایا ہے، آہدے باقر لال جاڳ، پیشی تے ڄلݨا ہے۔ سید آہدے بابا کیا ادھ رات کوں پیشیاں ہوندین؟ سید آہدے سوہݨا ٻچڑا، ادھ رات کوں انہاں دیاں نہیں ہوندیاں جنہاں دا کوئی وارث ہووے۔ سید آہدے سوہݨا ٻچڑا، میں ݙو ݙیکھ ساݙا کون بچ ڳیا ہے۔ نوکراں، آ کھڑے دربار اچ، ایں کمینے کرسی پیش کیتی، میݙے امام دی رت ودھ ڳئی۔ سید رنے، رو رو کے کھڑے آہدن، کجھ شرم تاں کر ایں نجس جگہ تے۔ او میکوں کرسیاں ݙیندے او کیاں، اتھاں کئی گھنٹے پابند تھی کے او میݙیاں پھوپھیاں کھڑیاں۔ ہائے جی۔ نوکر، نوکر۔ سیدہ دے ہتھ ٻدھ تے میکوں، ہائے او بھیݨ آہدی ہئی، تے سجاد میں ٻہوں تھک پئی ہاں، میکوں گھوڑیاں نال بھڄیندے رہے، میݙیاں تلیاں زخمی۔ نوکراں، معافی منگ کے، زندگی دا کوئی پتہ نہیں، کیڑھے موڑ تے مک ونڄے۔ عزادارو، میݙے امام دے لہہ ڳئے زیور۔ ہائے میرا اللہ، میݙا امام ہک ڳنڈھڑی چا کے کمینے دے دربار اچ آن کھڑا ہے۔ کمینہ آہدے، سجاد، تہاݙیاں قیداں رہا ہو ڳئین، لٹ کربلا دی مل ڳئی ہے۔ اے ݙسا ایں ڳنڈھڑی اچ کیا چئی ودا ہیں؟ سݨسو وے، میݙے امام دی رت ودھ ڳئی۔ سید رُنے، رو رو کے کھڑے آہدن، تیݙے زیور واپس کرݨ آیا۔ ہو جیڑھے سال ہنڈھائے مسکیناں، کجھ گھس ڳئے ساݙیاں، ہائے ٻاہواں وچ کجھ گھن ڳئی اے بھیݨ۔ جی نوکراں، او میکوں آہدی ہئی، او میں مر ونڄݨا ہے، عصمت دا پاک نگینہ، منگے کفن نہ پیو دے، ہائے او قاتلاں توں میݙی کیتی اے منت۔ جی ختم۔ آخری ویݨ، میݙا امام بچا ہویا پور گھن کے اکبر دی جاگیر دے ٻنے تے آن کھڑا ہے۔ عزادارو، سارے پردہ دار لہہ پین۔ میݙی سیݨ آہدی اے، سجاد ٻچڑا، میݙا مہاری ٻچڑا، میݙا آزاری ٻچڑا۔ بی بی آہدی، میکوں اے ݙسا، میں تاں بھراویں کوں بے کفن، بے دفن چھوڑ ڳئی ہاں۔ اے ݙسا، میݙے بھراویں کوں دفن کئیں کیتا ہے؟ او ݙیکھ، ہݨ تاں سامݨے قبراں نظر پئی آندیاں ہن۔ عزادارو، اتنے تئیں چند عورتاں بنی اسد قبیلے دیاں میݙی سیݨ دے کول آئن، میݙی سیݨ کوں آ کے مکاݨ ݙتی نے۔ عورتاں منہ تے ماتم کیتا ہے، رو رو کے کھڑیاں آہدن، بی بی، او تیݙے ویراں کوں اوئے اساں دفن کیتا ہے، غربت دے کفن پوا کے اساں عالیہ بݨ کے، ہائے ویݨ کیتے نے ہر ہک دی لاش۔ جی او پہلے جھل چا فاتحہ موئے علی اکبر دا، جیندی ٹری آویں جنج لٹوا کے، ساکوں ݙس تاں سہی، اے کون ضعیف ہے ودا ٹردا ہے۔